هيڪل سومرو جي هڪڙي نظم آ. پنهنجي سوچن ۾ ماضي جا لمحا کڻي بي سبب ئي سهي ياد مون کي ڪجو. پنهنجي سوچن ۾ ماضي جا لمحا کڻي بي سبب ئي سهي ياد مون کي ڪجو. پنهنجي پيرن جي پياري مٽيء جو الا. پنهنجي پيرن جي پياري مٽيء جو الا مير سمجهي سهي ياد مون کي ڪجو. جي اگر پنهنجي دل جي ديوارن مٿان پنهنجي پيارن جا نالا حوالا لکو نانء منهنجو به تن ۾ لکي جي سگهو نانء منهنجو به تن ۾ لکي جي سگهو پوء لکو نانء منهنجو به دل جي مٿان. ها مگر هانء منهنجو ٿي خالي پوي ها مگر هانء منهنجو ٿي خالي پوي جي وساري ڇڏيو پوء ته ماري ڇڏيو پنهنجي دل جي شهر مان ڌڪاري ڇڏيو پنهنجي دل جي شهر مان ڌڪاري ڇڏيو پوء ته ماري ڇڏيو. ڪنهن گهڙي ياد ماضي ڪري اک ڀري. ڪنهن گهڙي ياد ماضي ڪري اک ڀري ياد مون کي ڪجو جي وڃي ٻوٽجي منهنجي دل جي دري جي وڃي ٻوٽجي منهنجي دل جي دري ۽ وڃان مان مري پر اگر جي ڏسي ڏور آڪاش مان پر اگر جي ڏسو ڏور آڪاش مان ڪوئي تارو ٽٽي پنهنجي تارن کان تارو سو وڇڙي وڃي پنهنجي تارن کان تارو سو وڇڙي وڃي تنهن ستاري کي ٽٽندي ڏسي مرڪندي ياد مون کي ڪجو ياد مون کي ڪجو.